او گورے امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ مونگ او تاسو طریقہ سرا مونگ او تاسو یو عبادت کو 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 ٹارگٹ دسمو استاس شئی چی خالی چوک خبر شی چی کل ازماو ستا پا عبادت باندی چوک خبر شو بس بیا یا پریدو زگا چی کار اوشو چی کم شی پارا منکاو اگا اوشو خلق خبر شو چی دا دیر نیک رئی دا فلان فلان عبادت کا بس بیا ماو تا پا اگ عبادت کے کحالی او سستی زگا چی خلق اسم خبر دینو چه دی دا عبادت کی خزمونگ استاسو امام امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ وی چه دا اغم متعلق پا کوفہ کی پا عراق کی پا کوفہ کی چه دا دا وطنو دا خبر مشہور شوا چه امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ دا شپی دا ماخستن پا اودس باندے ٹول شپ عبادت کا تردی پوری چه دا ماخستن پا اودس باندے سحر منس کا امام اعظم ابو حنیفہ رضی اللہ عنہ دا خبر پا کوفہ کی مشہور شوا خلق و پنیز باندے کلش امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ خبر شو گورے کز ما استا طبیعت تا او گورو نو بس کار خوش ہو خلق خو خبر شو دا کم شی پارے چی ماو تا کڑو امام سیب تا گورا وی چی امام سیب کی ناستا خدای پاک پو حضور کیا دیر یا او جڑل خدای پاک تیوی چی خدای پاکا اغسیز چی ما پو ٹول عمر ندائی کھڑائی او ٹول کوفل گیا دا چی امام اعظم ابو حنیفہ شپی عبادت کا دا ما خستن پا او دس بان سحر خدای پاکا چی دا خلق کو ما خبر کا دا توفیق را لراکڑے دا خود توفیق را لراکڑے دا خلق ما پسی اسی لگیا وی حسن زون دا وجنا خگمان دا وجنا چی امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ دا شپی پا او دا سبان دا ٹول شپی عبادت کا رب ما خو عبادت ندے کرے رب زخو نیم اولاد دا سور شو دا خبر سنگ مشہور شوا دا خلق سنگ اکڑا اور تا فرمائی ربا نن نپس چی خلق وائی او پا ما کی نشت دا عمل نن نپس با امام سے مبارک دا عمل شروع کئی چی دا خلق و خبر دروغ نشی آگے نپس امام سے دا ما خستن پا او دس باندی سلویخ کال دا سبی منز ادا کرے رہے ورنہ خبر خو تیار جوڑا وکوا ولی شریکا ہو بس کس اسم خوروا اسم خلقوا ما اوتان چ کل خلق خبر شی چ دورا کاتا نفل ک بیا یہ نکڑو زکہ چ خلق اسم خبر دی ولی کو مون خیر رب دا پارا نکو امام سیب جاڑی خدایا پاک دا سوشو زیو عمل لکم او خلق وای چ کیہ مال توفیق مراکڑے چ دا کوم خبر خلق کی چ دا اختیام دا زی کوم کنے کوم دا دغو خلقو تعلیمات تھی.